اللهم كن لوليك الحجة ابن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعات الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه وارزق طوعا وتمتعه فيها طويلا يا رب محمد وعلى محمد صل على محمد وعلى محمد وعجل فرج آل محمد صلوات پڑھو مولا دنام اللهم صل على محمد وعلى محمد سادات عزام دے احتمام دے قبولیت واسطے صلوات پڑھو جی اللهم صل على محمد وعلى محمد وارث زمانہ دی تاجیل ظہور واسطے بلند آواز نال صلوات پڑھو جی اللهم صل على محمد وعلى محمد جیسے نبی تھے حلم میں ویسے حسین تھے بسم اللہ جیسے نبی تھے حلم میں ویسے حسین تھے حیدر تھے ہر جہاد میں جیسے حسین تھے ہم کچھ نہیں ہیں جانتے کیسے حسین تھے مالک کل خدائی کے ایسے حسین تھے بسم اللہ جی مالک کل خدائی کے ایسے حسین تھے اس منزل نیاز کے سالک حسین ہیں جب تک خدا کا ملک ہے مالک حسین ہے بسم اللہ جی اے عالی مجلس مجلس ہون دیئے بندے ڈا ہون تبا میں ڈا ہزار ہون عبادت عبادت ہون دیئے چند شیر جناب دے گوش گزار کرے نا میں پرانا خادمہ کوٹھی تے مجلس ہوندے اون زمانے دا مولا انہاں کو آباد و شاد رکھے ہمیشہ وسدے رہن شعر سنینا علم کی شان علم کی شان اور شمشیر کی پہچان ہوتے ہیں علم کی شان اور شمشیر کی پہچان ہوتے ہیں ابو طالب کے بچے بولتے قرآن ہوتے ہیں مہربانی جی سارے اللہ ہوا تو لطف آ وجیا علم کی شان اور شمشیر کی پہچان ہوتے ہیں ابو طالب کے بچے بولتے قرآن ہوتے ہیں گردے صاحب شیر خدمت پیش پیا کرے نا توفیق ہوئے تا اللہ پوسو ابو طالب کے ایمان پر وہی انگلی اٹھاتے ہیں ابو طالب کے ایمان پر وہی انگلی اٹھاتے ہیں جو اپنی ماں سے واقف باپ سے انجان ہوتے ہیں مہربانی جی بسم اللہ جی ابو طالب کے ایمان پر وہی انگلی اٹھاتے ہیں جو اپنی ماں سے واقف باپ سے انجان ہوتے ہیں شیر سناواں میں گھر کے گوشے گوشے میں تبرع کرتا رہتا ہوں میں گھر کے او بسم اللہ او سرکار او بسم اللہ ٹھیک ہے قبلہ و کعبہ سلطان الزاکرین تشریف گھننا ہے گھر تو انہوں نے سارا نیڑے نیڑے ہے ایک گلیج گھر رہے مگر اللہ نے انہوں کو سلطانی عطا کیتی ہے سب کو فقیری عطا کیتی توجہ ہے نا جی اللہ تعالیٰ کو آباد رکھے شیر پہ پڑھ دام سنو تو میں سنا ہاں میں گھر کے گوشے گوشے میں سائیں میں گھر کے گوشے گوشے میں تبرع کرتا رہتا ہوں سنا ہے جب سے یہ دیوار کے بھی کان ہوتے ہیں پتہ نہیں تمہاری توجہ ہے یا نہیں چند شعر بہ ہوں میں مختصر مجلس کرے سا قبلہ سائیں کو زیادہ دیر میں نہ بلہیں گا اللہ تعالیٰ کو آباد و شاد رکھے شعر بڑے خوبصورت ہیں قتل شبیر سے انجان بنے بیٹھے ہیں سائیں میرے توجہ کرن دو اے انتظام پہلے کیتے کرو مجلس دے بھی ڈسٹربنس نہیں ہونی چاہیے شعر سنیندا پیاں قتل شبیر سے انجان بنے بیٹھے ہیں توجہ نہیں کی قتل شبیر سے انجان بنے بیٹھے ہیں اور اس پر بھی مسلمان بنے بیٹھے ہیں قتل شبیر سے انجان بنے بیٹھے ہیں اور اس پر بھی
مسلمان بنے بیٹھے ہیں جڑا نہ علیسی ہو سی کوئی نہ حاضری کوئی نہ اسی شعر پڑھ دا ایک نقطے کا بھی عرفان نہیں ہے جن کو ایک نقطے کا بھی عرفان نہیں ہے جن کو آج وہ حافظ قرآن بنے بیٹھے ہیں بڑی مہربانی بسم اللہ جی ایک نقطے کا بھی عرفان نہیں ہے جن کو آج وہ حافظ قرآن بنے بیٹھے ہیں تھوڑے سن دے ڈا شعر بھی پڑھ دا دشمن حیدر کرار کو جنت کی طلب توجہ نہیں فرمائی دشمن حیدر کرار کو جنت کی طلب دشمن حیدر کرار کو جنت کی طلب بن بلائے ہوئے مہمان بنے بیٹھے ہیں بن بلائے ہوئے مہمان بنے بیٹھے ہیں توجہ سرکار بڑا خوبصورت شعر سامنے آگے جن فرشتوں کی بلندی کی کوئی حد ہی نہیں جن فرشتوں کی بلندی کی کوئی حد ہی نہیں در زہرا پہ وہ دربان بنے بیٹھے ہیں یا علی یا علی جن فرشتوں کی بلندی کی کوئی حد ہی نہیں در زہرا پہ وہ بندے دے چہرے تو پتہ لگ جائے سنتا بیٹھے یا کہیں بھائی جات گیا بدے در زہرا پہ وہ دربان بنے بیٹھے ہیں قبلہ سلطان الزاکرین دعوت دینا شعر سنن دی سادات و مومنین کو ساکن غیبت کبرا کسی مختار کو بھیج ساکن غیبت کبرا کسی مختار کو بھیج لوگ ہر موڑ پہ مروان بنے بیٹھے ہیں اللہ اکبر کائنات دی سب تو بڑی ہستی کائنات دا سب تو بڑا بادشاہ کائنات دا سب تو بڑا سلطان بلکہ لفظ چھوٹن حسین وڈا ہے مرزا غالب دا ایک سلام ہے کہ میں سامنے شعر آ گئے ودن نہ بادشاہ نہ سلطان یہ کیا ستائش ہے نہ بادشاہ نہ سلطان یہ کیا ستائش ہے کہو کہ خامے سے آلے ابا کہیں اس کو اور خدا کی راہ میں شاہی و خسروی کیسی خدا کی راہ میں شاہی و خسروی کیسی کہو کہ خامے سے آلے ابا کہیں اس کو توجہ ہے نا جی اللہ تو کو آباد رکھے امام حسین دا وڈا بادشاہ ہے کہیں بادشاہ دے دنیا دے اتنے گھر نہیں جتنے امام حسین دے گھر کہیں دے اتنے لنگر کو نہیں جتنے امام حسین دے لنگر ہے کہیں دے اتنا سبیلہ کو نہیں جتنا امام حسین دے نام دے سبیلہ ہے کہیں دے اتنے نوکر کو نہیں جتنا امام حسین دے نوکر ہے کہیں کو آج تک اتنے ذاکر نصیب نہیں تھے جتنا امام حسین دے ذاکر ہے کائنات دے کل بے مثالیاں امام حسین دے طواف کریں گے امام حسین دے نانے جا کہیں دا نانا کوئی نہیں امام حسین دے بابے جا کہیں دا بابا کوئی نہیں امام حسین دے بھرا حسن جا کہیں دا بھرا کوئی نہیں امام حسین علیہ السلام دی ماں جی کہیں دی ماں کوئی نہیں اللہ تو آکھا چاہ امام حسین دی بھیڑ جی کائنات جا کہیں دی بھیڑ کوئی نہیں امام حسین دے لشکر جا کہیں دا لشکر کوئی نہیں امام حسین دی فوج جی کہیں دی فوج کوئی نہیں امام حسین دے علمدار جی ہاں کہیں دا علمدار کوئی نہیں کہیں دا ہے علمدار جڑا نہیں اللہ دا سر ہلاوے چا تائید ہوئے سی ایسا علمدار اللہ اکبر چشم فلک نے رٹھا نہیں امام حسین دے صحابہ جائیں کہیں دے صحابہ کوئی نہیں اللہ اکبر امام حسین دے صحابہ تے میر انیس دے ایک مسدہ سے فرمیدن اللہ نے ان کے جسم وفا سے بنائے تھے اللہ نے ان کے جسم وفا سے بنائے تھے اور دست پاک جود و عطا سے بنائے تھے سینے خمیر صدق و صفا سے بنائے تھے اور چہرے ان کے خاک شفا سے بنائے تھے اور لکھ دیا تھا روز ازل سے نوشت میں پہنچیں گے یہ حسین سے پہلے بہشت میں ایسے صحابہ امام حسین علیہ السلام فخر کیتا ہے جڑے اللہ نے میں کو صحابہ عطا کیتا نہ میرے نانے کو ملن نہ میرے بابے کو ملن قبلہ سے مرزا دبیر دے ایک مسدہ سے یاد راسی سنا چھوڑا ہو سکتے بات حاضر نہ تھی سگا فرمیدن فارغ نماز و روزہ و حج و زکات سے اس یہاں سے یوں علیحدہ تھے دن جیسے رات سے اس یہاں سے یوں علیحدہ تھے دن جیسے رات سے مرنے سے شاد موت نال کتنے خوش ہیں
مرنے سے شاد جیسے کہ دولہا برات سے، مرنے سے شاد جیسے کہ دولہا برات سے، دنیا سے یوں کنارے تھے جیسے فرات سے، اور کوثر کے یوں قریب تھے جیسے حسین کے، قربان یاوران شاہ مشرقین کے۔ مرے مولا دے رقبے جیاں کہیں دا رقبہ کونی، کہیں دی زمین ہے مولا، مکہ اللہ دا گھر ہے مگر مکہ معظمہ ہے، مدینہ حضور دا حرم ہے مگر مدینہ منورہ ہے، نجف اشرف امیر المومنین دا حرم ہے مگر نجف نجف اشرف ہے۔ مرے مولا دی جاگیر نہ معظمہ ہے نہ منورہ ہے نہ اشرف ہے، کربلا کربلا ہے مولا ہے، مولا اون کو آدن ہر شے تلے ہوئے مولا بلند ہوئے۔ کربلا تے ایک شعر سنا مچا، بڑی عظیم ہستیاں مجلس وچ موجود ہیں، سہرائے کربلا کا بھی قبلہ سائیں، سہرائے کربلا کا بھی نقشہ عجیب ہے، سہرائے کربلا کا بھی نقشہ عجیب ہے، نہر فرات دور ہے کوثر قریب ہے۔ ایسی زمین کہیں کو نصیب نہیں تھی جڑی میرے مولا دی زمین ہے۔ بس اتنا میں پڑھنا ہا آزاد آ رہا ہوں، ایک ڈوڑا ہے کہیں بزرگ ذاکر دا، اکھی تیار کرو، یوم شہادت امیر المومنین ہے، او قبلہ و کعبہ پڑھسن، میرا وقت آخری ہویا تو میں پڑھا، میں کو بھی کافی سارے ڈوڑے مولا دی شہادت دے بزرگاں دے، کچھ دو چار میں بھی لکھن، لیکن میں او نہ پڑھدا، او سائیں پڑھسن ڈوڑا تو کو سنیندا جنہاں دے اکھی تیار ہیں، فرمیندن دوہاں بھین بھیراواں رل مل کے، واہ جگ اسلام دے بدھے، جی میں ویر گی دے لکھ ونڈ ادھے، اویں بھین گی دے لکھ ادھے، صبر حسین تے آلیا دے نت وزن کریسن ودے، جنہ شام والا بازار آیا گئی بھین بھیرا تو بات۔ اللہ اکبر، بسم اللہ، تو اڑے اکھی روشن رہن غریباں کو رون والے، جنہ بسم اللہ بلا پڑھنا سائیں نوکر، بسم اللہ بسم اللہ، صبر حسین تے آلیا دے نت وزن کریسن ودے، جنہ شام والا بازار آیا گئی بھین بھیرا تو بات۔ ایک بزرگ تے ڈوڑا ہے غلام محمد محمودی تو پڑھ گئے حسن، فرمیندن موسنا دین دی دین دے سر، احسان مولا دھر گئی، رول خاک تے غنچے عصمت دے اسلام دی قسمت تر گئی، توڑے بھین شہید العظم دی تھی قیدن سفرے مر گئی، اسلام کو زندہ ویر کی تے اے ویر کو زندہ کر گئی۔ اللہ اکبر، اے بھین تے بھیرا ایسے بے مثال ہیں، میرے استاد دا جوڑا ہے فردوسی پاکستان دا، نہ کوئی نام حسین دا دم بھر سی، جی میں سین میں دی دم بھر گئی، اکھی کھول امت مرحوم آدیاں بند اپنیاں اکھیاں کر گئی، پڑھ خطبے سر اسلام ہوتے احسان دی دنیا دھر گئی۔ میں رک گیا، جڑے بندے نہیں بیٹھے رون دے انہاں واسطے آخری مصرع ہے، فرمیندن بندہ جگ ارشادا نت رو سی، میری سین تے سکھ دی مر، قبر دا کندھا تو یاد ہی گئی ہے حسین، میں کو رون کہن دیتا، نظر ملنگ رضائی شاد سیدہ اوندا ایک ڈوڑا ہے، آدھی فضا جائیں ویلے میں کفن دے بند ودھائے، اکھیاں میڈی سین دیاں بے موسم سامن لائے، جڑی قبر دے وچ بھی یادی آئی میرا ویرن بے گناہ ہے، جڑے حقاں ہن تیرے رون دے نہیں کیتے بھیڑا دا، دعا کر گئی حسین قیامت تک، بسم اللہ قبلہ تیری آزاداری ہو سی، قیامت تک تیرا ذکر ہو سی، آزاد آ رہا ہو بھیرا کربلا فتح کیتی ہے، بھین شام فتح کیتی، جنا بھیرا بچا کے چادر لٹا کے ویر کو ہا کے، جنا میری سین وطن تے ولی ہے نا، بڑا اوکھا وے لہا، پتہ نہیں کہیں لکھنوی شاعر دک شیر ہے، جب آئیں لوٹ کر بدلا ہوا زمانہ تھا، نہ گل تھا اور نہ بلبل نہ آشیانہ تھا۔ اللہ اکبر، بسم اللہ، جب آئیں لوٹ کر بدلا ہوا زمانہ تھا، نہ گل تھا اور نہ بلبل نہ آشیانہ تھا، مزار نانا پہ آئی تو دل کو چین آیا، رسول قبر سے اٹھے میرا حسین آیا۔ آزاد آ رہا ہوں، شام نہ قیدا نبھا کے بڑی عبادت ہو گئی، سین ولی وطن تے، قبلہ سائیں ایک ڈوڑا ہے میرے استاد دا پڑھ چھوڑا، کربلا تو شام تک جناب سجاد پرداداراں کو کھلے لفظ نہیں رسا سکدے، جو ہن کیڑی منزل آ گئی ہے، مولا مناجات پڑھتے ہیں، بیبیاں سمجھ ویندیاں ہیں کہ ہن بازار آ گئے، ہن دربار آ گئے، ہن پتھراں دی بارش ہو سی۔ میں حیران تھیندا جڑا بندہ مجلس جا کے کو ہاں جی نہیں آ سکدی، میں تو کوئی انسان ہی نہ منیندا، جے ویلے مدینہ نیڑے آئے نا، جناب سجاد نے مناجات پڑھی ہے معمول دے مطابق، لڑدیاں بیڑیاں کو کنارے تلاون والا،
بے وطن کو وطن لکھاون والا ڈوڑا تارے داد ہے سامنے آ کے میں کدا نہیں پڑھا من جات دی جا آواز سنی وچ محمل بنت علی نے سکے چھالے درداں والے پھٹ ناسور تھائے وچ سینے اے فورن ٹپا مار رکھیوں ویر غم ویر دے آب نگی نے پوچھس عابد توں دس ویر دا چن بھاوے آ گئے شہر مدینے سجا تر کلام دسیند ہے مدینہ نیڑے آ گئے قبلہ سائیں گردیزی صاحب مولوی غلام علی لنگاہ دا لوڑا ہے اوئی جناب کو سنا مچا بالکل ترجمہ ہے بی بی دے مرثیہ دا سین مرثیہ پڑھے مدینہ دا دیواراں ہل دیا ہیں جہاں دل نہ ہلے میں انسان نہ منے دا منو ان ترجمہ ہے درو دیوار مدینہ تے میری سین دی نگاہ پئیے بی بی مدینہ کو دیکھ کے وین کیتا ہے سین فرمیندی آئے ہیں لکھ اقبال میں دے جدہ شہر مدینی ہو گئیاں میں مصرہ ولا پڑھدا جنہاں دی توجہ ہے انہاں واسطے پڑھدا آئے ہیں لکھ اقبال میں دے جدہ شہر مدینی ہو گئیاں روندے ہو آئے تو رون ہو نا بی بی آدھے میں کو آپ حسین سوار کیتا ہائے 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 میں کو آپ حسین سوار کیتا میں کو لکھاں عزتاں ڈھائیاں میں دے مر گئے شان سجانن والے اج او گال ہی کتھ رہیاں نہ کر قبول مدینہ میں کو میں اجڑ کے آندھی پئی مدینہ گئی ہمی بھیرا نال ہیں ازادارا ہوں میرے مولا نے بشیر ابن جزلم کو حکم دیتا ہے کالا علم چاہ سارے مذہب اچ آسے پاس دیکھن والی بات زائد تھی ویندی کالا چولا پا مدینہ دے لوگوں کو مانج آکھ مدینہ دے سردار والا ہے ڈوڑا ہے قبلہ سرکار فرمیندن مانج آکھ حجاز دے والی کو اج دھی تیڑی دیاں دھیاں ہن موت حسین دی خبر سناون تیری قبر تے آنیاں پئے تھوڑے بنا توجہ کیتی ونج آکھ حجاز دے والی کو اج دھی تیڑی دیاں دھیاں ہن موت حسین دی خبر سناون تیری قبر تے آنیاں پئیاں اہل بیت دا درد تے ہنج آوے سی تیجا مصرا پڑھدا بیا اے وی آکھیں پا ہتھ وچ رسیاں ہن قید نبھیندیاں رہیاں انج اجڑ کے ولیاں شہر تے دے نہیں وسن دے قابل کالا علامے کالا چولائے بشیر مدینہ نگلیاں جی بھجدہ ودائے تے رو رو کے آدھا ودائے اے اہل مدینہ خوش تھی کہ کیوں بیٹھے ہو وچ گھراں دے وچ سفرے ویڑے اجڑ گئے جبریل دے بادشاہاں دے بہو مدت مسافر کعبے دے رہ رول دے وچ قیداں دے تھارے شہر دے باروں آئے بیٹھن کئی بچے ہوئے سائیں وطن آ دے پینتری چھتری ڈوڑے میں کو یاد ہیں دو ترائے ڈوڑے پڑھنا سینی مدینے آئی ہیں ایک ڈوڑا امام علی شاہ دا ہولے ہولے ڈوڑا یہ سنا مچا آنسوں تارے وستے پین جنہ شام دی گھولی قید نبھا میں نے سینی وطن تے آئیاں لا پٹڑے ہر ایک بی بی دے گل لگیاں شہر دیا مائیاں نورانی شکلاں میں نے سینی دیاں چاہ اے جہیاں موت رولائیاں ارمان حسین دا بھینی کو نہ سنجان سگیاں ہم سائیاں مدینہ آگے عبادت بڑی ہو گئی ہے نانے دی مزار تے آئیے ماں دی مزار تے آئیے جڑی گال ماں نال کرنی ہے قبلہ میری سین ماں نال کیتی ہے بڑی عبادت ہوندی پئی ہے ماں دی قبر کو چمدی بیٹھی ہے تے رو رو کے آدھی بیٹھی اٹھی امڑی آیو دھی اجڑی دے چھوڑ قبر دا سایا تے ہکو فدا کا غصب تھیا میں تے سارا گھر لٹوایا تے دے دے سندا چاک تھیا میں دے دے ویر کوہایا تو رنو بیت الحزن دے وچ میں کو در در امت روایا اما تیرے روون دا ایک مکان آ میں بازار رنیاں میں دربار رنیاں ہکو روڑا بھی اپڑنا عبادت بڑی ہو گئی ہے ماں دی مزار تے اٹھی کے نانے دی مزار تے آئیے جڑی گال ماں نال کرنی ہے ماں نال کیتی ہے جڑی نانے نال کرنی ہے اہل دل روون دی دعوت نے نا نانے دی مزار کو چمدی بیٹھی ہے رو رو کے آدھی بیٹھی ہے میں کو دس نانا تیری امت دے اے کے جائے مسلمان ہیں اے تو بالکل دین سکھاوی دا نہیں رکھ دے یاد احسانن رہیاں سال برابر شام دے وچ توڑے سمجھن ہا مہمانن بھلا کہنے یا کیا بنت علی تیرے ویر دے بہو اللہم صلی اللہ محمد امام